ما نېمەم تۈنۈگۈن چۈشۈپ كېتىپ چېقىلىپتۇ، ۋەتەنداش. چېقىلىپتۇ، ئەنە خۇدا ساقلاپ. ئەمدى گەپ، ۋەتەنداش، بىر ئىككى ئېغىز گەپ قىلايلى، سىز بىلەن بىرلىكتە ۋەزىيىتىمىزنى كۆردۇق. تۇيۇقسىز ۋەقە، ئۇكرائىناغا كەلگەن پاجىئە. چىسلا، بۈگۈن چىسلاغا گەپ قىلساق، 2023-يىل 6-ئاينىڭ 9-كۈنى، ھەپتىگە جۈمە، ۋەتەنداش. يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق. ئۇكرائىنا بومبا ياكى ئېلېكتر ئىستانسىسى پارتلىتىلدى. 6-ئاينىڭ 6-كۈنى ئۇكرائىنا ئومۇميۈزلۈك ھۇجۇمغا ئۆتتى. ئەگەر مۇشۇ پەيتنى، مۇشۇ ۋەزىيەتنى تەسۋىرلەشكە توغرا كەلسە، رۇسىيە ئوتنىڭ ئىچىدە كۆيۈۋاتىدۇ، چۈنكى ئۇرۇش مەيدانىدا. جۇڭگو ئوتنىڭ تېشىدا كۆيۈۋاتىدۇ. چۈنكى ئاشۇ ۋەزىيەت جۇڭگوغا قانداق تەسىر قىلىدۇ؟ ئاشۇ ۋەزىيەت جۇڭگو بىلەن نېمە مۇناسىۋەتلىك؟ ئاشۇ ۋەزىيەت جۇڭگونىڭ كەلگۈسىنى قانداق بەلگىلەيدۇ؟ ھازىرنى قانداق بەلگىلەيدۇ؟ مەسىلەن، جۇڭگو مەتبۇئاتلىرى كاخوۋكا سۇ دامبىسى ياكى توسمىسى پارتلىغاندىن كېيىن سەنمىشانى ئەسلىگە كەلتۈرۈپتۇ، سەنمىشانى خىيالىغا كەلتۈرۈپتۇ. ئەمدى بۇ ئىش ھازىر جۇڭگولۇقنىڭ نەزىرىدە نېمە ئىش، رۇسىيەلىكنىڭ نەزىرىدە نېمە ئىش؟ ھازىر بۇ دنېپر دەرياسىدىكى سۇ توسمىسىنى پارتلىتىش توغرىسىدىكى پىلانى دېگەن گەپ ئوتتۇرىغا چىقمىدى ۋە پىلانى بىز ھۆددىگە ئالىمىز دېگەن گەپمۇ ئوتتۇرىغا چىقمىدى. لېكىن ۋەقە يۈز بېرىپ بولدى، ۋەتەنداشلار. ناھايىتى زور پاجىئە. ھەتتا رۇسىيەنىڭ ئۆزىگىمۇ خەتەرلىك ئىكەن-دە بۇ. زېمىندىكى سۇ ئاپىتى دەيدۇ ئەمدى ئۇنى. سۇ ئاپىتى رۇسىيەنىڭ ئۆزىگىمۇ خەتەرلىك. ئەمدى بۇنى بىۋاسىتە دېگۈدەك جۇڭگو مەتبۇئاتلىرى ئىنكاس قىلىپ، سەنمىشا سۇ توسمىسىنى، ئېلېكتر ئىستانسىسىنى ئېغىزغا ئالدى دېگەن گەپ، ھېلىقى ئىشتانغا چىققان كۆڭۈلگە تايىن دېگەندەك، ئۆزىنىڭ قىلىۋاتقان ئىشى نېمە ئىش ئىكەنلىكىنى ئۆزى بىلىپ تۇرغانلىقى ئۈچۈن جۇڭگو ھۆكۈمىتى بۇنىڭدىن چۆچۈشكە باشلىدى. ئەنە بۈگۈنكى تور بەتلىرىدە ھازىر شى جىنپىڭ ئۇرۇشقا تەييارلىق قىلىۋاتىدۇ. بۇ دېگەنلىك ئەمدى ماڭغان يولدىن يانمايمەن. ھەم يانالمايدۇ، ۋەتەنداش، ئۇزاپ كەتتى، بەك ئۇزاپ كەتتى. مەسىلەن، ئۇيغۇرىستاندا ئۇيغۇر قىرغىنچىلىقىنى يولغا قويۇپ بەك ئۇزاپ كەتتى، ۋەتەندىشىم. خەلقئارا جەمئىيەت كۆتۈرۈپ چىقىۋاتقان كىشىلىك ھوقۇق، تىبەت، خوڭكوڭ، ئۇيغۇر بەك ئۇزاپ كەتتى. خىتاي باستۇرۇش بىلەن بەك ئۇزاپ كەتتى. بۇ يولدا يا خوڭكوڭغا، يا تىبەتكە، يا ئۇيغۇرغا ئىجابىي بىر ئېغىز گەپ قىلمىدى، ۋەتەندىشىم. بىر ئىجابىي جاۋاب قايتۇرمىدى، خەلقئارا جەمئىيەتنىڭ قويغان تەلەپلىرىگە جاۋاب قايتۇرمىدى، بېسىمىغا جاۋاب قايتۇرمىدى. ناھايىتى ئۈزەمچە، كۆرەڭلىك بىلەن دۇنياغا مۇئامىلە قىلىشقا باشلىدى، ۋەتەندىشىم. ھازىر ئەمدى ئۇنىڭ ئىچكى ئىشىنى بىز ئىقتىساد، ئىقتىساد، ئىقتىساد دەپ كەلدۇق. ئىقتىساد تۈگىدى دېگەن يەرگە كەپ قالدى ھازىر. بىز سىلەرگە سۆزلەۋاتىمىز. خەنزۇ ئوبزورچىلىرى ئىقتىساد تۈگىدى. ھەم بۇ يول ئېتىك ئېچىلمايدۇ بۇ يول. زاكاز تۈگىدى. ئەمدى بۇ يول بەربات بولۇش، گۇمران بولۇشتىن باشقا يول يوق دېدى. لېكىن جۇڭگو يەنە ياشاۋاتىدۇ، ۋەتەنداش. دېمەك، ئۇ يەنە ھەرىكەت قىلىۋاتىدۇ. يەنە ئۇنىڭ ئىقتىسادىي ئەھۋالى بار دېگەن گەپ، ۋەتەنداش. مۇشۇلار بىلەن كۆرگەن ۋاقتىدا ھازىر ئەمدى سىزگە دەيدىغىنىمىز بۈگۈن كاخوۋكا، يەنى، نېمە ئۇ، دنېپر دەرياسى توسمىسى پارتلىتىلدى. جۇڭگو نېمىشقا تۇيۇقسىزلا بۇنى ئۆزىگە ئالدى؟ ياكى كەلگۈسىدە سەنمىشانمۇ شۇنداق پارتلىسا، جۇڭگونىڭ چاڭجياڭ بويلىرىدىكى ئىقتىساد رايونى، جۇڭگونىڭ ھەربىي ئىشلار رايونى، مەسىلەن، ھەربىي سانائەت، ھەربىي ئىشلار رايونى دېگەندە ھەربىي سانائىتى ئاشۇ بەلباغقا جايلاشقان. ئەگەر سۇ بېسىپ كەتسە، ئوكيانغا ئايلىنىدۇ، جۇڭگونىڭ ھەربىي قۇدرىتى بىراقلا تۈگەيدۇ، قارشىلىق كۆرسىتەلمەيدۇ، دەپ، بۇ قالتىس گەپ ئىكەن، ۋەتەنداش. بىراق يەنە بىر خەۋەردە، ھازىر جۇڭگو تەيۋەنگە ھۇجۇم قىلىش ئۈچۈن ئەسكىرىي قىسىملارنى تەرتىپكە سېلىۋاتىدۇ دېگەن خەۋەردە، بۈگۈن پەقەتلا ھاۋا ئارمىيەسى برىگادىسى توغرۇلۇق توختىلىپتۇ. ئۇنىڭ نېمە دەپتۇ دېسىڭىز، بىرىنچى بولۇپ ئېغىزغا ئالغىنى جەنۇبىي شىنجاڭ، نەنجاڭ، يەنى جەنۇبىي ئۇيغۇرىستاندىكى ھاۋا ئارمىيەسى برىگادىسى. ھاۋا ئارمىيەسى برىگادىسى تەخمىنەن 100 دانە ئايروپىلان دەيدۇ. دېمەك، ئىش، گەپ تەيۋەن بوغۇزىدا بولۇۋاتىدۇ. جۇڭگو ئازادلىق ئارمىيەسىنىڭ ھاۋا ئارمىيە برىگادىسى جەنۇبىي شىنجاڭ، يەنى جەنۇبىي ئۇيغۇرىستاندا ھەربىي بازا قۇردى، تەرتىپكە سېلىۋاتىدۇ. ما قىزىق گەپ ماۋۇ، ئاڭلاپ قويۇڭ ۋەتەنداش، دەيدۇ. ئەمدى بۇنىڭ كېيىنكى جەريانىنى نېمە بىلمەيمىز. ئەمدى دەل مۇشۇنداق پەيتتە، ۋەزىيەت مۇشۇنداق بولۇپ تۇرىدىغان ۋاقىتتا تۈنۈگۈن دېدۇق، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئالدىمىزدىكى ھەپتىدە بېيجىڭنى زىيارەت قىلىدۇ. دەل يەنە شۇنداق پەيتتە تۈنۈگۈن كەلگەن خەۋەردە، يەنە مانا قولامدا بار، ئاندىن ئوقۇپ بەرمىسەم بولىدۇ. تەيۋەننىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋۇ جاۋشى برۇسسېلنى، ياۋروپا ئىتتىپاقىنىڭ برۇسسېل شەھىرىنى زىيارەت قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن بىرىنچى بولۇپ چېخىيەگە بېرىپ، چېخىيە پىرېزىدېنتى بىلەن پارلامېنتى ۋە باشقا جايدا ئوخشاشلا سىياسىي پائالىيەتكە قاتنىشىدۇ دەيدۇ. ھازىر جۇڭگو تەيۋەنگە ھۇجۇم قىلىش ئۈچۈن ئەسكىرىي قىسىملارنى تەرتىپكە سېلىۋاتىدۇ. بۇ بىر خەۋەر. ھازىر تەيۋەننىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋۇ جاۋشى يېقىندا مۇشۇ ئالدىمىزدىكى ھەپتىدە برۇسسېلغا، ياۋروپا ئىتتىپاقىغا زىيارەتكە بارىدۇ. بۇ بىر خەۋەر. ئەمدى مۇشۇ گەپ جۇڭگونىڭ تەرتىپكە سېلىشى بىلەن ۋاقىت جەھەتتىن ۋۇ جاۋشىنىڭ ياۋروپا ئىتتىپاقىنى زىيارەت قىلىشى بىرگە توغرا كېلىپ قالامدۇ دېگەن گەپ، ۋەتەنداش. ئەمدى يەنە بىر نۇقتىدىن ئېيتقاندا، مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ 6-ئاينىڭ 4-كۈنى بېيجىڭگە يېتىپ كەلگەن دىپلوماتلىرى، يۇقىرى دەرىجىلىك دىپلوماتلىرى بىر كۈن تۇرا تۇرماي، يا تۇردى، تۇردى دېگەن گەپنىمۇ قىلماي، تۇيۇقسىزلا قايتتى. مەسىلەن، جۇڭگو ھۆكۈمىتى، جۇڭگو تەرەپ قارشى ئالمىدى، تۈزۈك قارشى ئالمىدى دېگەن گەپ، ئىجابىي پىكىر بىلەن جاۋاب قايتۇرمىدى دېگەن گەپ. دېمەك، ئىككى نەپەر يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارغا. شۇنداق ئەھۋال ئاستىدا يەنە ھازىر كېلەر ھەپتە ئالدىمىزدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى جۇڭگونى، بېيجىڭنى زىيارەت قىلىشقا كېتىۋاتىدۇ، ۋەتەنداش. لېكىن ۋەزىيەتچۇ؟ ۋەزىيەتتە يۈز بەرگەن دۇنياۋى ۋەزىيەت، ئۇكرائىنا 6-ئاينىڭ 6-كۈنى رەسمىي قايتارما ھۇجۇمنى باشلىغانلىقى، شۇنداقلا شۇ كۈندە دنېپر دەرياسىدا ئېلېكتر ئىستانسىسى دامبىسى ياكى توغانىنىڭ پارتلىتىلغانلىقى، بۇ ھازىرقى دۇنيادا بىردىنبىر ۋەزىيەت دەيلى. ئەمدى جۇڭگولۇقلار ئۆزى سەنمىشانى ئېغىزغا ئاپتىغۇ. ئالدى دەيلى، مۇشۇ ۋەزىيەتتە تەيۋەننىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋۇ جاۋشى ياۋروپاغا زىيارەت. شۇنداقلا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى بېيجىڭگە زىيارەت. ئەمدى بېيجىڭ بۇ قېتىم دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېنگە قانداق جاۋاب قايتۇرىدۇ؟ يەنە قاتتىق قاتمالمۇ؟ لېكىن ئامېرىكىلىقنىڭ مەيدانى، يولنى ئاچايلى، مۇلايىم بولايلى، سۆز ۋە ئالاقە يوللىرىنى ئاچايلى، ساقلاپ قالايلى. سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشتىن ساقلىنايلى. ھەربىي توقۇنۇشتىن ساقلىنايلى، شۇ دەرىجىگە يەتمىسۇن تەرەققىي قىلىپ. ھەم مۇشۇ سۆزنى ھازىر ئاقساراي ياكى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سىياسىي ئەربابلىرىنىڭ ئاغزىدا كۈندە دېگۈدەك سۆزلىنىپ تۇرۇۋاتىدۇ، ۋەتەنداش. جۇڭگو قوپاللىق قىلىۋاتىدۇ. ئەمدى مۇشۇ ئارىدا ئۇ راستتىنلا تەيۋەنگە ھۇجۇم قىلامدۇ؟ يەنە بەزى خەۋەر ماقالىلاردا جۇڭنەنخەي تەيۋەنگە ھۇجۇم قىلالمايدۇ دەيدۇ. ھازىر دېدۇق، ئەسكىرىي قىسىملارنى تەرتىپكە سېلىۋاتىدۇ، تەيۋەنگە تاجاۋۇز قىلماقچى بولۇۋاتىدۇ دېدۇق. ئەمدى ھازىر جۇڭگونىڭ بۇ كەيپىياتىنى باشتا بىز نېمە دەپ خۇلاسىلىدۇق، ۋەتەنداش؟ ۋەزىيەت مۇشۇ. ۋەزىيەتنى كۆيۈۋاتقان ئوتقا ئوخشاتساڭ، بۇ كۆيۈۋاتقان ئوتنىڭ ئىچىدە رۇسىيە. رۇسىيە ئوتنىڭ ئىچىدە كۆيۈۋاتىدۇ ياكى ئۇرۇش مەيدانىدا. ئەمدى جۇڭگو بولسا ئوتنىڭ تېشىدا كۆيۈۋاتىدۇ. ئوتنىڭ ئىچىدە كۆيگەنگە قارىغاندا ئوتنىڭ تېشىدا كۆيگەن ناھايىتى ئېغىر بولىدۇ. شۇڭا چۆچۈپ كېتىپ، سەنمىشا دامبىسى ياكى سەنمىشا سۇ توغانى كەلگۈسىدە دنېپر دەرياسىدىكى سۇ توغانىنىڭ پارتلىشىدەك پارتلاشقا دۇچار بولامۇ دېگەن ئەنسىرەش، ئەندىشە بىرىنچى بولۇپ ئىنكاس بولۇپ، جۇڭگو مەتبۇئاتلىرىدا تىلغا ئېلىندى ۋە تارقىتىلدى دېسە، كۆڭلىدە نېمە سان، نېمە ئىش، نېمە ئويلاۋاتىدۇ؟ جۇڭگولۇقلارنىڭ شۇ ئويلىرىنى ئەكس ئەتتۈرۈپ بەرگەن بولىدۇ، ۋەتەندىشى. بۈگۈنكى سىلەرگە يەتكۈزگەن خەۋەرلىرىمىز مانا مۇشۇ. ئاللا خالىسا، ئەتە يەنە سىلەر بىلەن كۆرۈشىمىز، ۋەتەنداشلار.